استرک تایبت دام باش تماشاوان ایجا ایشف د برنامه ایشف ده امی پیامین تایبت امی بوره بن امی پیامین تایبت این ریبر اپو بوره پارو بکن ریبر اپو 44 سالن دنوا لگرین دنوا هودانا جبو چاره سریا سیاسی ده نه جی دنوا آماده کارین مزن ده جبو بانگه که دیرو کی بکه آماده کارین داوی دکه دماکو او آماده کارین وی خلاص و او پیام خو بانگه خو بکه جبر وی کی همی اور مرد کار بجه کو همی اور زفرین سر ریبر اپو زفرین سر ایمرالیه ام جید برنامه ده لسر پیامین ریبر اپو ین کو حتی نه جبو چاله سیدان ام لسر وانا باخم ام وانا بوره پار و بکن کار ریبر اپو نوت دیدان چگوتیه نه تشکون ها دبجه هونی بخواج ببینن کو چه قاس جوی دمی حتی نه دنوا هودان بچرنگی داره و جوی دمی حتی نه دکیجان خطه داره هونی جی بخوا جاره کردن ببینن از اول خو اکرام بالکانی که هر دمی به هفرانه اکرام ام هودان ریبر اپو باخون خوازیم دست بکده دیمنک بده یا جی خوازی چند سر آماده کارین ریبر اپوش برکو پیشی دمکی درج مجن دیسا همی اور زفرین سر ریبر اپو خواست سروی چند تشتان بجه دوره ام به دیمنین پیامک ریبر اپو دست بکن بگومان راستی وقت تجگود روزین دیروکی هنه لکردستانی روزک دیروکیه سردمك دیروکیش با کرد ایدی بنا خودی رولا که مزن لرجلات ناوی سیاست دگوهرن و بگومان اوجی پیشنگیا توگر آزادی و ریبر آپو پیکتی دما مرو پیام ویدنیره بگومان دما آمادهش کردن مرو دبینه وی چاقی حتی ها چقا سیاست که به پیوان چقا حولدان آشتیه چقا خواسته کو به هر ریو ریبازی دولت ترکیه بینه سرماسه و به آوایی ریا آشتیه و که بگومان ببینن دما ریبر آپو بحث دموکراسی دیگه بو گلت چواتی اندخوازی میدیمانی هم تماشا بکن دست بکده جبه کدام بحث دموکراسی دیگه گل کس شاش فهم دکن دموکراسی ده ترسن که ریبر پو بزمان گل ساده بزمان گل بزمان هم بیشن کسی که قهوه رو نشه قد نخوان یا جی فهم بکه به وی زمانی گوتیه چند بیشن لگوری فکر ریبر اپو دموکراسی چیه ام دست بکن دموکرات سوسیالیزم جبوی کرده چیه؟ بریگیان خاناس کرده دموکراسی جبوی کرده کلمه اول از همه از کردکی بندستم لازم جمر راجی آزادی دموکراسی باید دور ها بنر نیف گلده لن قهوه ده نظام بپر جاده دویم دموکراتی ها سوسیال دموکرات نظام چیک دموکرات میگه همه دقت که وانا بگیره بریگان دموکرات بخواه ناس بکی ترک بیجی تکرده ناس بکی و حکیمانه ده ناس بکی و جرابت ده کار بکی شر بکی شر ده دموکراسی مایا سوسیالیزم جرابت در جوریات کار خانده نه کرده یکی تنه نه مالت پاریزی تنه و کبیجی لازمه هم مریج بندست درکبه همون شو میری وکافه واجی سوسیالیسم و نجبوی بتنه بکی روز شب بکی اکرام هم دست بگیر ما چما پیام گوشند یعنی نه قال کس دبیجن یا işte جبو ما دموکراسی نگرینگه جبو ما کردیتی گرینگه کردیتی لازمه دموکراسی نه لازمه براستی یعنی تری کردیتیش مره لازمه işte ریبر پود بجه جبو کرده دموکراسی چیه خواناسی نه تی پیش خواناس بکی تی چم کی تی قبول بکی تی کردی تی قبول بکی ولات تا بندستی تی ویق دم تخناس کرد تراش قزانی جبوی تی بکشی تا ترک بيجي يا حاري خلا برجرينج أبو تا بيجي تركم ديمقراطي بيجي بتشاقي كردان ناس بكي ما في كردان قبول بكي أو يا خلا حاري جرينج دوردا يك أوا أجت كرد بيت بحث الديمقراطية ديكي جات خناس بكي تبيجي أس كردكم وما في مهية ما في خناس بكي وأجت كسك دم بي كسك بياني بيجي تي ما في كردان ناس بكي جبر بيجي كي دماري برابو بحث الديمقراطية ديكي بحث في دموکراسی دیگه نکو رابطه نجبو دردی ترکیه به دموکرات و پیش بکه و دنیای و بیو کرد بندست بمینن و کرد به ماف بمینن نه جبو چه خواست ترکیه دموکرات به
جبو کردا جبو مافی کردا جبو مافی کسین دنی بندست جبو آشوری سوریانیا جبو کسین گرین دنی ترکیه جبو ارمنیا جبو عربی ل ترکیه جبو کسین لیبر يعني لكردستاني ام بيجن لروجاتا نافين يعني شو خد سدما بنجهين نبونا الديمقراطيه يعني دما اگر ام بيجن ديمقراطيه با وتشدنا با يعني مثلا بينا براخوا بريا ريبرا بودس في تكوشيني بك لكردستاني براوشا كتشوا مثلا tamam belki dibe işte o çağı Kurdi da akfin. Ere rasta belki o çağı asta Recep Kurdi akfte belki cenava zedetir bu. Le bu mesela Kurdal şey Kurdaki gündeki jbo şeyh dikati. Le gündeki jbo ağa dikati. Le gündeki jbo sarık aşir dikati. Le gündeki jbo patron dikati. Le gündeki nizam jbo يعني روشك بفي رنجي هبو يعني اگر ت خو ناسنكي تشتكنا كتدا عجق تاني دبي خدمه كاري هنكسن تنابي اساس مرو جوالي كاري بيجك مرو تبزارمي خدمتي خوبكي يعني بيجمن او نها جرينجا او مسرج بري كيجي ريبرا بو هرتم بحثا او ديمقراطيه ديكا جبركو دوسيه مازيدنا جبركو مجري مازدنا بي مجري بشتا دوسيه درجه من بس بكن نها ريبرا بو تم بحثا شراسيه ديمقراطيك وبحث السياسات ديكا بحث حقوق ديكا نكون ها بيجن الامراليه بحث ويك ديكا بري ويجي صار انه مثلا حشتي وحشت واجي بران محمد علي بيران ريبورتاج كريبو پیره آخری بود و چاقی بسته کرد و نوت دادی آجی تخازی هم میتوانش بکن. امنا دیمنه کی نوت دادی هزار و نهصد نوت دادیان ده ربر اپو و چاقی بحثا گرینگیا سیاستی دکه و اساس تشین کنه ها دوجه دما کمرو و دم دنره مرو نهاجی فهم دکه و دم دنره جی نه فهم دکه کام نابنرن. اما کرم خاله بله حوالی راجی عربیت هایتر بدن. ربر اپو چی گفتی؟ Bu haksızlık devam ettikçe, bu şiddet politikası devam ettikçe, şunu çok açıkça belirteyim ki, büyük haksızlığa karşı büyük direnme beklenmelidir. Biz burada şiddet tutkunu değiliz. Şiddete tapmıyoruz. Bilakis çok büyük rahatsızlık ve acı duyuyoruz. Biz sorunları şiddetle çözmeden yana değiliz. Kendimizi korumak için, siyasal gelişmemizi sağlamak için, ulusal kimliğimizi toptan imha ettirmemek için ve gerçekten insanlığın arasına biraz şerefli bir aile olarak ve en çok da Türkiye halkının, Türk halkının karşısına eğer kardeş bir halk olarak görülmek isteniliyorsa o sıfata ulaşmak için bu mücadeleyi sürdüreceğiz. Kesinlikle başarabilecek gücüm vardır. Ne kayıplar, ne döneklik, bilmem ne çok körce bir zorbalık bunu durduramaz. Kanıt çok sınırlı olanaklardan neler yaratıldı. Tek bir sopamız olmadığı durumdan bugün nereye geldik? Bu çok şeyi açıklıyor. Ama yine de söyleyeyim. Bu maratonda bu yöntemi tapıyorum. Sonuna kadar kullanacağım. Hayır. Sorunların çözülüş durumuna göre özellikle politikanın gücüne inanıyorum. Politikanın yüceltici birçok sorunun çözümünde esas alınması gereken bir metot. Politikanın bir yücelik sanatı olduğu kabul edilmeli. Sorunlara gerçekten politik yaklaşılmalı. Biz de kesinlikle karşılık veririz ve bu iyi bir sonuçlanış, çözümleniş olabilir. Sağlam politikacılar çıkmak. İkram not dedi yani demek ki veda medeneri mesela hami ev akhaftına ki veda atına kirin ve çağatı gotin nahaji asas rebera povan
yani dema ku hevdîtin pere şey dibûn jî her tim bu wesileyê ev digotin mesela çi dibe em ne aşkaya şîdetê ne em ne ilahî şeyin lê ji ber êriş hebin em jî xwe biparêzin eger êriş nesekinin ev êriş devam bikin wê lember wê berxwedana mezin jî hebe û tiştek de jî dîsa balêşine tedê hevdîtina به عمر جلان را دما پیکانی بود دوی داره گوتنه که کاری گوتو هزار من نا وگرتن های از کارم اگر امکان ورن پس تنری یعنی جنوتو دادیان حتی نا تدنری که هیچی aynı noktaya yasız. Yani niziki چقدر سال دعواز بنالی بنیره برنامه دما سه پیامیر برای بود دما هفت خال اشکال کربون به هیئت را مدرسه بحث کرد دبر داجی ربرا بچه دبیجا زمین سیاسی و حقوقی دبرنا نوتو دیگه داجی دبیجا باوریام به هیچ سیاستی هیا از بخواب باورم ادکارم چهار سر بکم ام نه عاشق شهرند دبیجا لی حتی عاشق تبع میبرخا بدن بسوی کی دیگه و یا هر گرینگ جاره کردن بنوی تمام بیشن دنوا شرکی گران دنا است که گران در سال نوتو دیگه شر گلک گران بو لباکولی کردستان ال ترکیه و به وی آوای دوی آستی ده ربرا بود دیسا حولدان این خوی آشتی د پاریزه دیسا بحثا حقوقی بحثا زمین حقوقی بحثا سیاست دیگه و شر وکی ربازه که جبو سیاست بخداوری جبو چهارسر بکه جبو آشتی پیک بینه هل دبجره و دبجه نکو ام عاشق شهرن هون ایرشتکن هم خود پاریزن و اگر صمیمی بن اگر درست بن زمین سیاسی حاضر بکن از باقای هیزاقا باورم و دبجه بو چه دبجه لیبنیرن یا وماج دلنام چیه دبجه متن دارک تنبو ما کوپالک تنبو ما دست بکر ایرو بنرن هیزا ما چقاصد کشان آستیده و اگم ام بیچ اقنود و دیا بعثه هیزید که اگم ایرو لی بنرن نزی 100 هزین لشکری ناوی تفکر اوی چاق تفکر 100 هزار ام بوی چاقه ناوی تفکر میلیونان نه هم میلیون هم علی عسکری دجی ایدی هیزا کم مزن هیا جه ام بیشن جه رجلات کردستانی بگیره حتی شنگالی بگیره حتی روجا و حتی رق و درازوری اوای به فلسفی تیل پاراستان مزن بونه پرورده بونه خود اراده و بحثوی هیزید کرد بیشتر مجه تنبونی او هیز آفرانجه و هیزا منا چراسری ها دوان هفتن داوی دجی هم عمر وجران را گوتو هم جهت را گوتو بو اگر ریوکن اگر بخوازن صمیمی بن هیزا مهیا چراسر بکم و زیر دکارم مزالی ده زمین شدت ده بیلمه یا حقوقی و سیاسی که نوت دیگه عین تشید بشه. Tabii not seyancı röportajı kişi not seyancı haya not seyancı disa dama mrov ver roje denire u iro denire disa tişen ha parana çına ve çağıcı pevistiya amacın bapsiyariya meclisi destişandıka nahacı destişandıka servej evji sal hazar mesela not seyancı be can dindar pevine ki kribu am çavek logoya pevine jibkar. Peki bir gün kendinizi bu siyasi atılımdan sonra özellikle Türkiye'de bir partinin lideri olarak, Türkiye'de yasal bir PKK'nın lideri olarak ve hatta mecliste bir lider gibi düşünebiliyor musunuz? Bu partiler yasasıyla ve bu meclis yapısıyla biraz zordur. Bir federal meclis geliştirilmek istenirse, ki bu bir anayasa meselesidir, yine yeni bir partiler yasası geliştirilirse, PKK'nın yasallaşması veya değişik bir isimle kendini siyasi arenada mücadele eden bir örgüt haline gelmesi anlaşılır bir husustur. O zaman siz de Türkiye'ye dönmeyi düşünebilirsiniz. Türkiye'ye dönmekten ziyade Türkiye'yi dönüştürmekten bahsetmek gerekir. Dönüşen bir Türkiye'de hepimizin yeri olabilir. Bugün bizim karşımıza çok farklı bir Abdullah Öcalan çıktı. Bilmiyorum siz rahat mıydınız bu kıyafetle? Kram verdi gotnaka per yani gelek peyam gringen le gotnaka mrod karabya ku prastiji gotnaka diroki verdi be işte be vegari Türkiye de ku atına çuna Türkiye'de de tır a gring guhertına دبجه و گره ترکی زیادتر هم دخوازم ترکیه و گوهرینه Türkiye ve guherinin نهاش عین تشید بيجه
نهاج عين تشتي هم ده هفتنين بحياتي رهم جي بعمر أوجلان راجي بحثا وجهرتني هم چما جي ve guartına Türkiye çima gringe yani ben bu ne ser ve bakım yani جبر کو ترکیه سر اساس انکار کردن کرده ها اساس کردن کرده انکار کرد ارمنی انکار کرد آسور سوریانی انکار کرد لازا انکار کرد چرکز انکار کرد همون گله ترکیه همون نتویل ترکیه انکار کرد خاصر انکار اساس کردیه تک زمان تک ملت تک دین تک نظام چیک به اوای تنی به ذهنیت که تک پاریزی خاصاس کردیه همون کسی که هر کسی انکار کرد و جبر به یکیش خوین درجه شر چیده به برخوادان چیده به دبیجام ترکیه و گوهرن اگر ترکیه و گوهره چه دبه ترکیه جنوبت احساس کردن اگر بالا تکشان بعد داخلیا پک که در جهر داویده گفتبو ام ترکیه نکو ام ج هول راکن ام ترکیه جنوب و گوهرنن جنوب ساز بکن و دامت جنوب ساز بکی تیسر اساس بحث زمین و حقوقی و سیاسی دکاری برابو بحث دموکراسی دکار تیسر اساس دموکراسی ساز بکی دموکراسی تدبیجی یعنی چه یعنی ته هر کس و کوبه کرد، عرب، چرکز، لاز، ارمنی هر کسی چی مافهبه گره مافهبه ام بیشن زمان گره زمان ترکیه گره زمان دیج سربست بن گره زمان دیج پرواده بن و سروی اساسی تجنوه تزاگونه که بنگهین به قانون مسوگر بکیویه کی شما میدونم پیش تماشا بکن ربر اپو بحث شرط مجاده که و بوی آوایی و گوهرتنا ترکیه تجنوه اساس کردن ترکیه و دام ترکیه جنوبی نه احساس کردن چه خاصی اساس انکار و امهای 100 سال دوام دکه به آوایی و برخوادان جی به هر دوام بکه جه دستی که حتی نهار کردان لدی جوی ذهنیتی سریح لدوای دست برخوادن اونها هزار کرده زیادتره ریاوریا کرده توگر آزادی کجکه پگکه دبیجن شرط و مرجمه نها گرگ جبره خورترن شانس ما گلک زیادتر شانس سر کاپتنی نهار لیستک زیادتر برفراتر بیا امکان اتفاق نو زیادترن دست کرده خورتره و یا راستی یک جهه کرد نچونه بر ترکیه دست ترکیه بود نبره او بکن ترک مجبور مونه چونه باری بر آپو و ترک مجبور چونه مونه دنه امرالی خواهد نبخت ریبر آپو کو ام چهار سر بکن اگر مادم دخواست چهار سر بکن بلا کرم کن ریا مجلسی وکر ریبر آپو نوتو دیدش بحثا گرینگیا مجلسی دیگه دیجا آنجا به مجلسی نبا مجلسی که فدرال بشه ben hacıyım dimene ki din ما قبضن قلت بو يعني ربع رابورنا عطانا حيش جاران ربع رابور من تفجر آزادية كرد حيش جاران أقرب سيلان كرد هر حيش جاران سدام سرنكتنا وان حيش أقرب استان يعني حمي هودنا جي وسياسة يك برستيا كتاج بعسكر يك برست دولة ترك بو نهاجي أم إشارة ويد بين يعني ديسا هودن جبوكو أم بج أو هودان بسنة كودنا وهودان دام ببقى دقيقة بيش تام سروي باخفن أخافتنا أقربستا يكمين هي عم دريش كنا أقربستا يكمين هي هم وأخافتنا الربا رافو بنيرن دورة باخف Bazı koşullarla ateşkesin ikinci bir açıklamaya kadar süresiz uzatılabileceğini belirtiyoruz. Ateşkes her şeyden önce tek taraflı olamaz. Bunun için imha amaçlı operasyonlar durdurulmalıdır. Halk üzerindeki yoğun baskı, işkence ve tutuklamalar yine durdurulmalıdır. Faili meçhul cinayetlere son verilmelidir. Dağdaki gerilanın indirilmesine ilişkin bazı istemleri vardır hükümetin. Dağdaki kuvvetler siyasi amaçlar için her şeylerini ortaya koyarak dağda durmaktadırlar. Ulusal varlık için ve özgür çözüm yolu için oradadırlar. Eğer bu amaçlar yerine getirilirse, inandırıcı bir biçimde gerekleri, koşulları hazırlanırsa dağdaki silahlı güçler meselesi hal yoluna rahatlıkla girebilir. Bu açıdan dağdakilere ilişkin herhangi bir sorun yoktur. Üçüncü olarak bu ateşkes süresi boyunca bazı acil taleplerimiz vardır. Genel bir af, ki biz suçlu olarak kendimizi kabul etmiyoruz ama tutukların serbest bırakılmasını beklemekteyiz. Kültürel bazı hakların uygulamaya geçirilmesini beklemekteyiz. Özgür basın yayın haklarıdır bunlar. Kürtçe radyo, televizyon
Gazete, kitap çıkarma benzeri. Kürt diline kısaca serbestlik. Köylerinden kopartılan halkın tekrar köylerine gelip yerleştirilmesini ve bazı zararların ödenmesini. Bu arada olağanüstü hal yönetiminin kaldırılmasını bekliyoruz. Köy kuruculuğunun lağvedilmesini istiyoruz. Köy kurucularına biz de çözüme katkı olsun diye bir af ilan ediyoruz. Yani onlara dokunmayacağız eğer silahlarını bırakırlarsa. Kürt örgütlerine legalite tanınmasını istiyoruz. Serbest örgütlenme ve politika yapma hakkının verilmesini. Kısaca acil olarak bunlar yerine getirilmesi gereken ve ortamı daha da yumuşatacak olan beklentilerdir. Bundan sonra atılması gereken ikinci bir adım, kabul edilen Kürt kimliğinin yasallaştırılmasıdır. قبول الهوية الكردية بشكل علني. Yani hem anayasaya ve hem de yasalara gerektiği bir biçimde yansımadır. Yani, yine bütün bunlar demokratik bir federasyon yolunda adımlar anlamına da gelmektedir. Bu tip tartışmalara da saygılı olunmasını, ortamın açık tutulmasını istiyoruz. İnanıyorum ki Kürt-Türk ilişkilerinde baskı döneminin yerine ulusal gerçeğe, kimliğe saygılı. İkram hevji axaftina notu seyane ha tane çentiştan eğer mirov binere yani mesela yek agribes ilan kırdı be bla operasyon bisekinin le katna sekinin devlet Türk şey gırtın davi bibin işkence davi bibin ev devam kırın yani bejin vegera işte vegera gundan yani işte davazın lezgin mesela kala davazın lezgin kedi bla gırtı ben berdan mafen çandiye kurdan ben nasin çapamen ya azat astangel ber peş çapamen ya azat ben rakırın zamanı kurdi şey böyle kabul kın vegera gundan işte cerdavani davi be nasmaya kurdi böyle kabul kın ama adam avga mulvan hamyan denirin yani notu se 2025 اری اینها آخفتنا ریبراپو مجبور تماشاوان کجوان نظام ملکی ده نوروزی ده آگر بس اعلان کرده بون ریبراپو جبو کو حتی نیسان دم دو ترکیه جبو گوا باویجن یعنی هن چهار سری چی به پشت خویا کو جوزال و دولت ترکیه هن مساج چون ریبراپو جاری توی رخصتن کرده توی امام جلال توی کسندن توی احمد ترک و درکتن بر کامرا و جاری دنیسان ده داخلانی دان شرط مرج اعلان کردن دبیجه به او شرط مرج پیک بین اما بدم و یعنی بدم اما درج بکن آگر بسته لی او شرط رس کردن دورده چه قومی دولت چابر سودا دولت عین روزی سرکومار خواه اوزار ترک و دوزار کشت پشتی یک دو روزا به دست محمود یلدرم که جرات جنگی بناوی کد یشیل ادامه که جیت همی بو به هانداناوی به ریبریاوی به رینشاناوی کنترای بناوی شمو 33 اسکر به سلاح بچک کشتن کوری برا پوپشته و هم کشتن اوزال هم کشتن آن اسکرا و کی پرووکاسیونال دیجی و یکی بناو دکه دولت با کشتن سر حکومت خو و با کشتن اسکر خو برسف دا و بانکا چارسری و شرخوازی خو دوام کرد وقت تجگوتی ایدی شهر دکت آستک جور گرتن و کشتن و ولکن گندا زیادتر بو به وی آوایی لو را خال یک پیک نهاد اگر پیک بهاتنا ایرو دولت مجبور ندبونه هر امرالی باری برای پر لواجی بکه دولت با عقل دولت و چاقی هبیا پیک بانیان او خالانه می چاقی لمجلس ما مسره چهار سر دبو و به آوایی پیواجو و چاقی یا نوتسیا و خرابو جرا کردن مثلا هودنا یکمینا پراتیکی بو یعنی هودنا یکمینا پراتیکی و اگر و چاقی گه بدنا
ريبر أبو يعني أجر نوتو سيش جنوتو سيان حتى هذا ما كنت نري يا وأجر بس كيكا كون إشتا فرد دعوازي كنت بيجي إشتا ناس ما كرد ناس بكرنا زماني كردي ناس بكرنا من أستنجين لبرد شابمانية آزاد راكنا بيشة ديمقراطية فكرنا ويشغي وينها روشك پر جدا بود. و چقدر با ترکیه زیادتر کار بود جبر کشه جبر کوی چقدر تنش با کرده موافق است. اینها جبو همون گله ترکیه. از وید نه خاص وید بیم یعنی نه دم اشته و چی بیا نه اشته خریزا ابو بنا محتاج یا سیمیت دی بنیف تفرطن اکرام. سروکی مجلس ترکیه از بالم نومان قرطلوشه گوته بود ده تریلیون دلار بنا مصرف. يعني او اعترافك عن معصنة كو دولة تركيا جاريكي ده اصلا هاري بلندا قبول دكاكو ده بيش شريدة 2 تريليون فريوان شوية 2 تريليون نبرد كارا بلكي 20 دولات يعني 20 دولتان بي آوا بكيان تشاد وين ها بلكي جي تركيا ويا ولات يكج الدولة من تاني ولات يكج دولة من هاري دولة من إنها جاء فرصة تشتري يعني ها أساس تشتكو يشتري ريبر أبو آمدد كا تشتكو بيج تفكر أزاديا كرد بيش نيارد كا فرصتك ده دولة تركيا أوي يعني يكديش خالد ديجي بس أنا جرين قريبنا إنها ربنا بوت دبني هيئات دشنا باشور بدأ بارزاني با طالباني وبا كاسندن دخزة حمور خصني كردا بكشليكي بيشارة سرية بيشاخيج لبنرا دم داخلين دادسا كمال برقاي آنيا أحمد تركانيا ونظام جمام جلال آنيا حمور خصني كرد حاول ده هرتم كردستاني كحمو رخصنين كردا بك شريكي و چارسري و بيواجوي دفر ده يك او خالگرين بو يك حتى جردوانش دفكره تجا جردوانش بو جردوان ام عافيه ده دخن ام دست خانات نوان اگر وش چك قدانه لبنا هر او حمو بشين جواكي هم بيز دكه و اوج حوالدان انوي ين چارسري نكو هيجي ده 26 سالات گرا امرالي ده هيج و هيويا خويا چارسري هيج و حوالدان قوي خبط خد دوام دكه كم ناج جبركو قالك هنا مامزی کم دبه آگربستا دیامن بنرن آگربستا دیامی جی دیسا 2 سال پشتیوی آگربست اعلام بو لوی چاقی جی دیسا یعنی همی هودان صدام اکو تکوشین بسر نکتن او آگربست هودان چهارسریا سیاسی بسر نکتن سیاست دولت ترکیه کام و آگربستا دیامی جی بنرن Anlayış çerçevesinde Güney Kürdistan halkının içinde bulunduğu duruma seyircisiz kalamayız. Ne vicdanımız kabul eder, ne yurtseverlik anlayışımız. Ve genelde de biz enternasyonalist, devrimciyiz. Halkların devrimci mücadelesine olduğumuz her yerde destek vermek zorundayız. Kaldı ki burası yabancı bir halkın değil, halkımızın yaşadığı yerdir. Devrimi başarıya gidinceye kadar destekleyeceğiz. Bundan korkulmaması, bunun endişeyle karşılanmaması gerektiği kanısındayız. Şunu 2'de 1 karşımıza çıkarmamaları gerekir. Türkiye bozuluyor, rahatsız oluyor. Eğer TC gerçekten rahatsız olmak istemiyorsa hem Güney Kürdistan'dan hem hudutlardan rahatsız olmak istemiyorsa halk kimliğimizi kabul etmelidir. Kürt kimliğini kabul etmelidir. Kendi kaderini tayin etme hakkını kabul etmelidir. Örneğin Güney Kürdistan halkı bir demokratik federasyona gitmenin olanaklarına sahiptir. TC buna saygılı olmalıdır. Hem Güney Kürdistan'dan hem hudutlardan rahatsız olmak istemiyorsa böyle dvrdeci yani da Agribestan'ı tu pejandeci disa hem bangaj bu devlet Türkaj bu mafi Kurdan Bakur nasbike hem jiş bu başur Kurdistan'ı yani jbovet xaziç beji اره جبکو دوچخی به هواندان دولت ترکیه پارتین باشور کردستانی به تایبەتی پدکت
كتبنا إيرش على دج بكي إيرش بيكدانين ريبرابو بيو أواي مداخلة كر أجر بس ده إعلان كرن للجيوان وبيو أواي بيو وسيلة قد بشرط أجر تركيا نقض عاد زباب ولا كلام كم ما في كردا قبول بك الشرط مثلا نمونة جديدة دجا بك نمونة أجر تركيا دخوازا أم ريزج تركيا بقرن بلاوجي ريزج فدراسيون باشري كردستان بقرن كو إمكانه فدراسيون ده كهولي بلا كلام كباشري كردستان ناس بك ريزج بقرن أمش بتشاقي دبجا لدج تركيا أمش بحرمات بتشاقي ده ما في مناس بك ناس ما مناس بك حوجنا كبتر صح حوجنا كعاجز به جبو كو مناس كما إنكار دك أمجي بمجبور قد فارزين تكوشن دوام دكت بخواز نقاضي تركيا عاجز به أوجي نوتو بينجا ده هاتو بإعلان كرن أجر بس هذا إعلان كرن دمت تيوده شو خرابو دولت ترکیه چه برسودا دولت ترکیه شش گلانی روزا شش گلان 1996 ایرشی جی کوریبر آپولی بو به تونک تنتين وبومبا تقينك بيكاني لدجي جي كوريبر آپولی دما ایرشک سوقس بيكاني خواستن ريبر آپو بکشن و به آوای اگر بس چی بدوی بو در شش گلان نوتش تایبتی راستی شش گلان آنین یعنی روزا کو دریز گزم شو امین idam kirin bi rastî bi zanabûnî rastî wê rojê anîn maqsed xwestin vebêjin yani ji xwe dema ku te dîroka Tirkiyeyê hemiyan di yani dema êrîşan pêk tînin ne tesadüfin yani bi zanabûn mesela çûn ew êrîşa suikasta lemberî rêbera pû pêkanîn bi te got tonekî lê divên bi tonan yani usajî te bi kilometreyan dûr bandor kiribû yani işte roja ku deniz gezim şu hevalê wî idam kirin ji bo wê bêjin ku vaya me ew jî ji holê rakir bu işte roja komployê binêre roja yani hemî Türkiye ticaret tasarruf وان ایرش پک نوینه ام بیشن چند نمونه بدم وقتی گویی یا شش گلانی یا دنیز گذشت میشوان ام بیشن دما 15 سباتی دا کمپلو بکانی لدجی شیخ سعید بکانی بون ام بیشن دما اعدام دابونه شیخ سعید 29 حزیرانی اعدام دانه ریبر گلی کتاب داو جلان دما ده سروگر انفال ده سروگر اعدام کردن خالد بگ جبری و حوالی و یوسف زیا بگ و توگر آزادی ده 14 نیسان ده لدجی کما جواکن کردستان دجی کجکی دجی ریابرا شهردارا بدهان شهرداری کرد گرتن دستوان کلبچه کردن برای اپراسیون قرکنا سیاسی بتی بناو کردن باکوری کردستانی به آوای پیکانین هموش دیوان و به آوای ام بیشتر نه جوت مه دک کمپل دجی ریابرا پو پیکاتو چون دجی شنگالی نه جوت مه پیمان چی کردن هموش دیوان دیرو که خواهد بشه چون گرسپی دوی روزه ده ترکیه همیا به آوای پلان دکه و به آوای پیکتینه جبر ویکیش همو نفرت و دشمناتی وان پیکتی از بار Tamam, Agrbesta Semîn peyamên rêbera Apoyên Agrbesta Semîn binêr. Bir kez daha Sayın Özal döneminde 93 Nisan'ında başlatmaya çalıştığımız ve çok sınırlı da olsa umut uyandıran girişimin bir benzerini yeniden başlatmayı gerek dış koşulların ve daha da önemlisi Türkiye'nin iç koşullarının daha da ağırlaştığını göz önüne getirerek böyle bir adımın atılmasının yerinde olduğuna örgütümüze de danışarak uygun olacağı sonucuna vardım. İşte eğer bu sizin için çok önemliyse ve gerçekten bir siyasi yönteme, bir demokratik çözüme imkan hazırlamak niyetiniz varsa işte bugün dolayısıyla diyorum ki bu Cumhuriyet'in 75. yılında bu ağır Bale ikram heş caran yani ev işte veçan saat bir word god warın am salvagara hafti u penjamina damazanında Türkiye ve garinin salvagara damazrandıra Cenova damazrandına ya işte Cenova ama kırna Türkiye bla gale kurji gale denji ve ki gale Türkiye khadi maf bin le وچاغشی دولت تر به کمپوی برسد
هری ربرا بود ببینید بحث کرد بجا چاود سردما اوزال ترک اوزال دم اگر بس دست بکرین ما اول دام همی که پیش بکن چاو هیوی یک چیکر بو هیوی که چهار سالی چیکر بو راحتی چیکر بو دجام دخوازن سعین تشتی بس اگر هنا اگر آماده نه جبرکو دولت ترک به تایبەتی ئارتێشا ترک هەم بە نونەرێ پەکێکیە لە ئەوروپای رە هەم بە ڕێخستنا پەکێکی ئەوروپای رە هەفتن چێکرد بوون بە جەران چۆبوونە هۆلاندایê هەفتن چێکرد بوون هەفتن پێکانی بوون و مەساژ شانده بوون خواسته بوون ئاگر بەس بێر ئیلانکردن و ڕێخستن جی بە سوێ دەچنە ڕێبەر ئاپۆرە نرخاندنê dikin ناخواته dinirxînin û bi wî awayî rêbera poj dibêje em axwên bi rêxistinê cez şêwêrîm û bi wî awayî me biryar da em dibêjin careke din em ê agirbestê îlan bikin û bi wî awayî agirbest îlan kirin dewleta Tirkiye dîsa aliyê şerxwaz ew yek aliyê ku naxwazin çareserî çêbe li dijî Sûriyê hewildanên şer dana dest pê kirin tehdît kirin gev kirin û rêbera po nehê cotmehê ya notu heşta ji rojata navîn derke dekete Ewropayê û tema Romayê ji bû دیسا آگربست پاراست دیسا توی همو ایرشین دولت ترکیه هولدان آشتی پاراستن دیسا خواست کو آگربست دوام بکه لی حتی 15 سبات به رواندن برای پو کمپلو پیکات آگربست چی به آوای خلاص بود دولت ترکیه دیسا او شرط مرج آگربست پیک نوانین و به کمپلو به ایرش دیسا برسودا و هولدان آشتی خواسته کردن البته يعني قالك تشتين بين قوتن هنا از خازم بي اغربستا دنجي یا چهارمین جی خب پشتینگی ده پشتی کمپلو پیکات ریبرا پو نوتو نها ام بیجن دودیه تباخی پککی بریاردا کو دودیه تباخ نوتو نها هزی خدرخ دروی سنورین ترکیه و به اوای ترکیه جوال دا کو ترکیه خواست گوا باوجا افیا کبو بناوی افیا روشان دگوتن هفجینا اجوید باز باورم هنک گرتین سیاسییم پککی نبردان پککی پشتی یک ایلون نوتو نها آگربستک ایلان کرد پککیش بوکو سربانگاری برای پوش بوکو نیت خواه باش نشان بده ده کمی آشتیه کمک جه اروپایی کمک جه چیه کردستانی چون ترکیه جبوکو ایدی نیت خواه نشان بدن لی دولت ترکیه گرتن کمی آشتی گرتن قاصد آشتی گرتن و جزال وان بری به وی یکی رجی دیسا آگربست نکت امریاتی و پیک نهاد شب دو دیمانی ما يدرج هنا دوام که کین دوام لیب تماشا بکنم نهاية دیمانی آگربست تکیدن دیسا بنر اوجی و شغه مراد قرائلان نشد و شغه سروکی کنسر برای بس نه جبر کو دما ام بجن ترکیه او بس ندوی کی پرکی کمی دن نپیشا گریلان و تنای گله گله شهید بون پک کی چک لرن ترکیه گوانا وجا اکبا جهات اکبا گوانا وجا دیگه که حضران دست به پنگا که نو کوبا کی 15 طبقه دویمین 15 طبقه که اون زن پگکی دست به تیکوشنا چکداری کرده بود 84 یکی حاضران ایجی و که 15 طبقه دویمین بناو دیگه لدیش ترکیه دستشر دست بکر جبروی که ترکیه مجبور ما جاره کردن حوالدن آشتی هفته پیکانی جامعه خبر حتی یکتی اروپایی گله کس دورش بوکو آگربسته کردن چبه و چای مراد قرایلان لهره ما پراسنا مدیای جیونه که چاپ منی پیکانی و داره آگربسته کی ام بجن راگان ویش بنرن دورم باخ ما هیانها جبو پرسکریکی کرد به شواز دموکراتیک چارەسەر ببێ gelek hewil pêşxistine rêbertiya me gelek car ban kirine me agirbest kirine armanca me vê da ji bo pirsgirêkên hey bi şêwazê demokratîk çareser bibin lê mixabin dagirkeriyê Kurdistanê ev hewildanên me bê bersivîşt Cardı cemci ne poşmanın. Agirbesin demi bihuri da me çekiri, jibo perskirek li cihane hin be nasin. Jibo doza azadiya kurtin peşkeve, avana ji rolek listine. Yekiti Amerika, berdevke veziri derva, de salvegera panzi tabağı da, ki ev roja حرکت ما دست به شری چکداری کریه دو سال وگره ویدا بانکر جبو آگربس
جاردن هناك سازيين يكتي أوروبا بانكرن قال لك دردور دين جور بجور بانكرن پیش خستن بتایبت جمهوریت فدرال عراق حکومت هرم کردستان همان دمی جبو آگربس بانکرن پیش خستن و دو ترکیه دا هنک سازین خواه برپرسیار دبینن جبو آگربس بانکرن همی بانکرن و بانکرن رهبرتیه ما بیریار دایه جی یک 2006 پیواجوی آگربست دست پی دکه بله اکرام کرتی او چما نگیشت آرمانجه درباره چند سال بجه که 2006 آگربست اعلان کردن دولت ترکیه چکر رابو ایرش کرد و به آوایی اپراسیون دست بکردن پاکی چیگه پاکی به نویسینا دستان وکی اورماره و دستان زاپی کو برخدان زاپی وکی دگو ممنون و ماست بکشینه ماسا بازدان خواهد ترکیه بسته کرد فرمانداری وان به آوایی یکیش برسوه که تندا در اورماری ده اسکری وان دیل گرتن و حتی کوشکا سپی دی به بوشتر نشتن بحثا یکی کردن و اسکری وان دیل دستی پاکی ده آخرین داخلانی دان و دستان زاپی کو گلی آمیدی گلی باشی کردستان خواهی تا پیشا تانک ترکیه پشکی ده پاکی به آوای دستان حتی نویسین و جاره کردن ترکیه پشمان بو هم ایرش که هم پشمان بو و جاریجی هفتن اوستوی دست بکردن به حوالی به ربر پروژه هفتن دست بکرد و جاره کردن 2009 جاره کردن آگربست اعلان کردن پشتی و دربه خال زاپی و اورماری جاره کردن آگربست بکن 2009 ده آگربست 2009 حتی 2011 آکپ ده بجاتن حاضران ده جاره کردن دربه که جاره کردن ایرش کرد و به آوای روش روجات ناوین گوهری و جای روجوای کردستانی در کته هولی ایدی پاکی مداخله وان حریم که گلک شورش چی بون گلک کل بش روجوای کردستانی بو خدی اراده لدیجی داعشی پیکاتن و به آوای جاره کردن چون امرالیه بری برای هفتن پیکانین هفتن 2013 آنجی به پیام ریبراپو یا نوروز آمده دست پیکر و به آوای جهانی جی به آوای پیشوازی کرد آگربست به آوای یا 2013 آنج به یکی دست پیکر بو نظرم مقدار ما با دخوازم امکان بحثی یعنی بکنم. اساس 2015 وشایم کرتی وش بیشن یعنی برگز دم مجلما یعنی 2013 هودان ابون بیشن 2015 دولت ترک جبوکو بیشن تایبتی و زمستان 2000 اما لحاف کردن چی بابو حتی مطابقات امضا کردن هیئت هذا دام پارتی و هیئت امرالی و هیئت آکپی یا دولت ترک لدولما باچای 28 سباتی که چند روز پشتینگی ناشتر بگیرویه داخلانی دان مطابقات كلها كريبون اشكرا كرن لاردوغان دركات قلت نو از ناس ناكي مرات كر رد کریشت پشتی و جامعه 2000 ترمه 2015 داشتی دست به شرکی پر آوای پر عالی کرن ترمه 2015 ده که گفتن چوکی دانه عرضی پشتی بشکنه یعنی پلان چوک دانینی فلان جوی دمی حتی نها چه کرن یعنی هر تشکرن یعنی جبوکو بیشن عالی عسکری سر بکفن همی ری و ریباز جرباندن جا همی عالیان جناتوی بگه حتی همی هزین نام توی پیشکری گرتن işte SİHA Bavarya avan bir SİHA yanatın her çekin ki bigevi yen taktik nükleer bombayın taktik nükleer bomba hemi ceribandın jboku nerin ne karin çebikin nadisa neçarman çun ber linge reber apo levi cari ناش با جراج به کوری جای دست کرده زده تر خورده به کو او مجبور منه هنوی داره به کو هیز کرده زده تر کسی که دم جا جوا کی دوان داره دخوازن عقل بدنه توگر آزادی کردستانی برای ببینم به جاران توگر آزادی به دولت ترکیه دانستانده کنه هفتم پیکانه و باش ناستکن ریبرا پو بش سیاسی خونجه ریبرا پو 5 سال سیاست دیگه روجات ناوی ناست که دولت ترک ناست که دنیای ناست که ریبرا پو و توگر آزادی بگمان پیشنهاد رخنه باشن لی نمحتاج کوی که کس بلا نترسه کوی بکن توگر آزادی بخوابین آنجی نظام چه بکن خازی بگوتین ریبر سر
ve mücadele. سروی کی کوچیل بیه دیجا که از بری گل خواب فکرم از آن ولی آمردیه ام وی چه بیم دوره جمله تشک نیست ولی ام گوتن ریور اپوین لسر ولایت پرزی لسر گل بگرین دوره می خلاص بکن. Ben bir yurtsever insanım. Benim için önce ev değil, önce vatan sorusu geçer. Nasıl olursa olsun bir yaşam değil, özgür yaşam benim için esastır. Ve ben namus onurunu burada görüyorum. Bana göre daha bir felaket şahsen benim başıma bile gelse Kürtler için zafer kesindir. Tabii, hiç bunu uzatmıyorum. Ben dürüst bir insanım. Halkıma kazandırmadan kendime kazandırmam namertliktir. ولی اساس از برام نقطه دانی برای نقطه دانی اساس هنتشت هبون مخواست بیشم چند ثانیه بیشه کلام yani همی هودان ریبر اپوز و دمی عطانها همی اولده چهار سالی پکنه her tüm devlet Türk aslında derxi hükümeti de aslında derxi mesela nahaj disa yani reber apo nava amada kareke mezinde ne çune berlinge wi çekrine le nahaj disa hevdin ambejin ve hevdani push derxin vala derxin işte mesela nahaj rabune yani tişeki dirokil holeye amada kare tişeki diroki amada kariya peşya ve buna Türkiye te kırınan bejin işte ev kuşta godun bekaya Türkiye nah küçük benim موزات دستور نادا کو پیام دیمن یا حين قبل نحتنا لإمرالي حقوق ابو موضوعات ابو تشتكي ابو يعني موضوعات تجبري كرد صري راكديه جبهي موضوعات هتايا جخاش بك كرد الناس لكن مساله واش مشكله بدا ما اريشه بچابه و بنبر برخدانا مزجي هبه براستيجي وسا يام هيفي دكنكو يعني دولة ترك يعني حكومتها و ين حتى نها درسان درخه و نها پیوستیا پیشا ریبر اپو پیشا هفتنا ریبر اپو یا بگل وکه دا کو اساس او وکنا پیشا هفتنا ریبر اپو گل اما دمید وره پیشا وکنا ترکیه جی به بیرو بواری خاطر بخوازن اگر ساعت خوش بو تماشا کل ما تماشا کس بس بله تماشا ونجا امیرو جاتن داویا برنامه حتی جره کرده ببین نوا خیر و قشیده تم باش